مو گوری جسڑی پہ لائبریری تھی وہاں کیا انشی تقریباً 3000 کتابونه تو مو لائبریری اشورونه تھی آگ انشاءاللہ ما کھلکوٹا کلاو کرن انشی موقع کیا معصومانا قصان کتابونه تو مشرانا کتابونه تو تے دینی کتابونه تو عام شخصیتاں کتابونه تو ماحول رچونال کتابونه تو تے شاعری رچونال کتابونه تو تے دیپو بار قسمہ ران کتابونه تو تے آس ما علاوہ ما کیا اسپوجیں کیا رٹوکیان پاچا گیا طریقہ چونال کتابونه تو تے تیران کار کرو دستکاریاں طریقہ ہیں کہ ارما کتابونه چونوت تھا ما کیا تنی کتابونه داوان ہم امام تھوائے تے تنی چونال کتابونه با چونال لگے تھا کہ قصہ چونوت تاس پوت ہم کیا لڑائی ما فرینڈ کروان موی لائبریری ہفتہ میں 5 دوس تکیا ہفتہ اتبار ما علاوہ 5 دوس ای 5 بجائے کلو واشن آس ما علاوہ اسپوجیں کر ہفتہ تے اتوار تھو اسپوجا لائبریرین تھی پردوں سسٹم برابر تھو کون آمو تھو کور میں یوئی تھا یاوان کتابونه بیشوان تے تنی معصومان پا گیاوان سکولان لوٹروش پا گیاوان تے اسپوجا ہفتہ اتوار یاویں یہ لائبریری مقصد انو علاقہ میں تعلیم سیوا کروک علم سیوا کروک تھو آس ما علاوہ کم لکا مدد کروا شوت تے سب کتابونه داوان تانی چونال کی شقصہ داوان مداس پرنٹ کروان موما دیشلت ہو